Voilà. Très bien. Alors, l'organisation. Je connais l'organisation. Est-ce que quelqu'un peut me répondre? L'agence. Quoi? Est-ce que vous pouvez répéter juste ma smartaksh Awadli? L'agence. L'agence. Donc, l'agence des cartes bleues. Et il y a l'organisation interne, d'accord? Donc, l'organisation. Il y a agence des cartes bleues. D'accord? Après, les acteurs. نبداو les acteurs internes. Centre de gestion. Est-ce que c'est un acteur interne, l'organisation? Les acteurs internes. Agent de carte bleue. Non. Client. Le demandeur. Alors, est-ce que ce sont des acteurs internes de l'organisation, l'agence? Est-ce que vous m'avez l'agence? Externe. Ce sont des acteurs externes, d'accord? Est-ce que dans le texte, c'est mentionné les acteurs internes? Non. Non, ça n'existe pas. D'accord? Donc, je n'ai MCC de niveau 0 ou le MCC de niveau 1? Puisqu'il n'y a pas de... Zéro, puisqu'il n'y a pas d'acteur interne. Pardon? مادام الكليون ماهوش انترن خاطر بكري في الكور اللي وريتهولنا ما الكليون يتسمى حاجة اكتور انترن ولا؟ لا بكري أنا هو الساعة وقتاش هذا؟ جبتش كلمة كليون هنا. اجون اشتور مش كليون. لا agent c'est un agent يخدم في وسط l'entreprise, c'est un agent acheteur اسمه. D'accord, peut-être l'exemple bizarre j'ai تقش عليه فهمتوا انت client. Non, c'est pas un client. Le client c'est externe l'agence de carte bleue. هكا ولا؟ اي مادام مش باسم اجونس. Les acteurs internes généralement هما عباد يخدموا والا ce sont des unités ولا des services اللي في وسط au sein de l'organisation. L'entreprise نتاعك هي l'organisation, c'est l'entreprise. Les acteurs internes هما les différents services والعباد اللي يخدموا فيه etc. D'accord? مادام معناتها يبدا اجون يخدم فيه اسمه اجون اشتور. Agent acheteur مش معناتها client. Agent, c'est un agent يخدم في l'agence locale. C'est un agent متكلف بالachat. D'accord? C'est pas un client. D'accord? Peut-être l'exemple ضيعكم شوية. Donc l'agent acheteur c'est pas le client في l'exemple قبيليك, c'est un agent d'achat اللي هو اللي يعمل معناتها c'est un agent d'achat. D'accord? في وسط l'agence locale. يخدم في وسط l'agence locale. C'est pas un client. Donc هو قبل ما يعمل un achat يمشي يعرفوا للديريكتور ياخذ رايه قبل باش هو يعطيه لوكي ولا. D'accord? هذا في l'exemple تاع قبيليك. Généralement, les clients ou les fournisseurs ou quoi, ce sont des acteurs externes. Ce ne sont pas des acteurs internes de l'organisation, de l'entreprise. Une entreprise, des clients, des fournisseurs, d'accord? Madame, حتى centre de gestion des cartes bleues مش تابع l'agence. Non, c'est pas l'agence. D'accord? D'accord. C'est un acteur externe. D'ailleurs, oui, alors, puisque l'organisation, c'est l'agence de gestion des cartes bleues, ما قالكش في l'agence هذيا فما في وسطها un centre de gestion des cartes ou d'ailleurs نحن قلنا ما عندناش un des acteurs internes, c'est pas mentionné في وسط التكست فما des acteurs internes.
على خاطر كان جاي يقول لك مثلا لاجونس فيها ان سنتر دو جيستيون دي كارت بلو ونورمالمون فيها حاجه اخرى اللي هي باش تتعامل مع السنتر دي جيستيون دي كارت بلو كان جاي سنتر c'est un acteur interne au sein de l'agence des cartes bleues راهو peut-être فهمني راهو acteur interne اما puisque هوني مفهومه معناتها l'agence elle va transmettre un autre un autre centre qui est externe l'agence هذيك c'est un centre de gestion des cartes bleues donc هي transférer là les demandes ماهيش نفس معناتها ماهيش في وسط l'agence d'accord مادام يا اخي ما نجموش نفهموها امبليسيتمون معناها يا اخي لازم يقول لي معناها انه ذيك اكتور انترن معناها نعرفش كيف فهمتني ولا لا معناها وني شوف هو راهو الكونسيبسيون جينيرالمون مربوطه ياسر بالتكست معناها التكست كي باش تقراه شنو باش تفهم ساعات تبدا المعلومه واضحه ما تنجمش تاولها برشا تاويلات معناتها هذيك هي ساعات نفس الفراز برشا عباد يجموا يفهموها ديفيرامون داكوغ مي نحنا هوني قاعدين نخدموا مع بعضنا دونك هوني انا وضحت لك قلت لك راهو لاجونس ماهيش معناتها لو سونتر دو جيستيون دي كارت ماهوش في وسط لاجونس كيما باغ اكزومبل في البنك فما دي اجونس وفما لا سونترال داكوغ كان انت باش تخدم البنكه معناها تقش عليها هي الكل في الكل معناتها باش تقرا لي زاجونس الكل نتاع البنكه هذيك كلهم دي اكتور انترن معاهم السنترال ايتترا هذوكم الكلهم تابع لونتربريز والا مثلا كان انت باش تاخذ tu vas prendre l'organisation تاعك اون اجونس معينه اون اجونس نتاع نعرفش انا جو دي n'importe quoi تيجيري مانيش نعمل بوبليسيتي تيجيري مثلا لاجونس تاع تيجيري اللي في ارينا هذيك ناخذوها كوم لورغانيزاسيون دونك لي زوتر اجونس نتاع تيجيري اللي برا هذوكم سو سون دي اكتور اكسترن ماهمش دي اكتور انترن داكوغ مش على خاطرهم تابعين كلهم التجاري معناها ما نحن باش نعملوا مثلا اون اجونس تاع التجاري نتاع ارينا باش تعيط لنا باش نخدموا لها السيستيم دانفورماسيون دونك لورغانيزاسيون تاعنا شكوني هي لاجونس هذيك تاع ارينا معناتها مش البنك الكل فهمت كان عندنا دي زانفورماسيون باش تبعثهم للسنترال ولا باش تبعثهم دوتر اجونس هذوكم دي اكتور اكسترن دي زانفورماسيون باش يخرجوا لبرا مش باش يقعدوا او سان دو لاجونس هذيك فهمتوني فهمتك مدام معناها لازم معناها il doit préciser في التكست كي il faut préciser هو ديجا قال لك اجونس ترانسمي او سنتر يعني توت لورغانيزاسيون كان جات في وسطها ما يقولش ترانسمي او سنتر هو كان جاي اكتور انترن راهو ديجا لاجونس يقول لك فيها حد اخر معناتها فما حاجه اخرى مثلا سكرتاريا مثلا هي اللي تاخذ لي دوموند باغ اكزومبل سكرتاريا باش تبعث للسنتر نتاعهم جيستيون دي كارت وقتها نفهموا لي هذوكم الكل في وسط لاجونس داكوغ مي طون كو فماش حاجه اخرى داكوغ معناتها ما ينجمش يكون لورغانيزاسيون في وسط ان سول اكتور انترن معناها داكوغ نورمالمون سي كلير je قلت لي مادموزيل اللي قلت لك سافا سي كلير Donc, c'est pas mentionné les acteurs internes. Du coup, on va faire un modèle de contexte, soit disant MCC de niveau 0. مثلا هناك يحكي لي على مثلا يقول مثلا فما معناتها كي توصل مثلا دوموند الفيريفي اللي مثلا اذا كان دوموندور مثلا ان كليون ولا مش كانه قال لي امبليسيتمون راهو فما معناتها اون بارتي من لاجونس هذيك راهي تاخذ معناتها لي دوموند ومعناتها في لا فيريفيكاسيون معناتها مش كانه هو سامي لي امبليسيتمون ان اكتور انترن وشكون هذا نحكي في معناتها في التكست معناها سي كوم سي فما امبليسيتمون هو كي يحكي لك لورغانيزاسيون تعمل هكايا وتعمل هكايا سي كوم سي في وسطها دي اكتور انترن يخدموا في الحكايه هذيك سا سي سور مي طون كو سي با مونسيوني في التكست شكون اكزاكتومون كي تريت الحكايه هذيك ما نخترعوهش وحدنا ما نحطوهش وحدنا من عندنا داكوغ On va pas dire implicitement puisque un demandeur donc فما شكون il traite la demande هذيك donc نحنا نحطوه شكون هو باهي شكون تنجم يكون سكرتير ينجم يكون ما نعرفش العساس لاجونس ديريكتور شكون exactement d'accord ما نعرفوش c'est pas mentionné dans le texte donc ما نحطوهش d'accord اللي نعرفوه اللي لاجونس
هي اللي تعمل حكايه هذوكم الكل. شكونهم بالضبط اللي في وسط لاجونس ما نعرفوش، سي با مونسوني دون لو تكست. داكور. Ok, madame, merci. De rien. Donc, tant que c'est pas mentionné dans le texte, ما نحطوش حاجة من عنا. نتبعوا le texte. D'accord. هوني يقول لك لاجونس تعمل، لاجونس تبعث، لاجونس تاخذ إتسيتيرا. ما قالتلكش شكون اكزاكتومون في وسط لاجونس قاعد يعمل في الخدمة هذيك، ما نحطوش. نقولوا لي هي لاجونس. D'accord. C'est هوني لاجونس اللي considérée comme une boîte noire. هي l'organisation une boîte noire. ما نعرفوش شكون المعاون نتاعها، شكون اللي يخدم في شنو الداخل. نعرفوا en tout cas شنو les échanges entre les acteurs externes وهي. D'accord. Donc les acteurs externes قلنا c'est le centre de gestion des cartes bleues et Le client. le demandeur. D'accord. اللي ينجم يكون هو client كيما ينجم ما يكونش client. D'accord. خاطر كاين وماهوش client. attends نشوفوها بعد par la suite شنو نمشي ici. D'accord. Donc قلنا les acteurs internes فماش. Donc pas d'acteur interne. Et les acteurs externes. On a agence, centre plutôt. Carte. Et demandeur. Très bien. Ben, توا باش نحاولوا دونك نصوروا l'MCC نتاعنا. Donc l'organisation. Oui, puisque l'organisation, on va plutôt modéliser un modèle de contexte sur la MCC de niveau 0. Donc, des acteurs internes. On peut tout simplement faire l'organisation comme étant juste sphère, d'accord? Donc, agence. D'accord? Vas-y. مادام بالله l'organisation ناخذ على أساس البوت متاع التكست معناتها مثلا نجم يجيب لي زوز. Pas le but, l'organisation. L'organisation, c'est le système, c'est l'entreprise. أكبر واحدة معناتها خاطر نجم يعطيني زوز مثلا ويبدأ فهم برشا أكتورات. اش معناتها زوز؟ مادام معناتها على لاجونس على أساس شنو ناخذها مثلا منجمش يجيب لي دوز أورغانيزاسيون في التكست وإن نختار منهم معناتها. كيفاش deux organisations؟ واحدة منهم أنت tu vas la traiter, l'autre elle va être considérée comme un acteur externe. كيما هوني السنتر معناها أنت تحب تقول centre de gestion de carte. إيه معناتها ما تصيرش confusion بيناتهم. جينيرالمون تفهمها انت كي تقرا التكست تفهم انت شكون هي لورغانيزاسيون اللي قاعدين باش نخدموا لها السيستيم دانفورماسيون تاعها. داكوغ. شكون اللي المعنيه بالامر. داكوغ. وحدك تفهمها كيما هوني نحن قاعدين نشوفوا ليتود دو كا دي جيستيون دو كارت بلو. كيفاش تصير جيستيون؟ شكون يعمل الجيستيون؟ سي لاجونس. داكوغ. سي نوتر اورغانيزاسيون. ابري الاخرين سيكتور اكسترن. ما ينجمش يعطيك دوز اورغانيزاسيون تولي تخدم كل وحده ام سي سي نتاعها وقتها كي يبدا ان بروبليم كبير على الاخر. اما جينيرالمون سو سون دي سو دومين. معناتها عندك ان سول دومين اللي هي لورغانيزاسيون تاعك كبيره اي بي عندك دي سو دومين هذوكم هما دي زاكتور انترن وكل وحده باش تخرجها وحده تخدم لها ام سي سي نتاعها على روحها. اما مش معناها عندك دوز اورغانيزاسيون دوز انتربريز ديفيرونت. معناها ما ينجمش يكون في التكست هكاكا. داكور. ريغل مدام ميرسي. De rien. Donc, on a l'agence et puis on va donc modéliser les acteurs externes. Donc, nous avons des ellipses. Donc, on a le centre. Ça mis au centre au cas où juste pour lisible. D'accord. Et puis, on a le demandeur.
صعيب واحد يكتب على التابلو. D'accord. Donc نبداو توا. Donc عندنا l'organisation donc et les différents acteurs externes. توا نجمو نبداو نخدمو les flux نتاعنا. شنو هما les échanges entre l'agence et le centre et les demandeurs. Donc نقراو بشويه بشويه التكست نتاعنا et on va dégager au fur et à mesure les différents flux. D'accord. Ben juste هذوما انا باش فيش هذايا. هوني باش نفسخ باش نجمو نكتبو الجديد. داكور باش نكتب لي فلو. Madame, وي مش normalement l'agence elle est représentée في rectangle خاطر هي l'organisation ولا نجمو نحطوها في ellipse. داك اش قلت لك توا قلت لكم راهو كي تبدا عندنا جوست l'organisation معناش دي زاكتور انترن نجمو l'organisation نحطوها في ellipse. داكور. D'accord, merci madame. تنجم تعمل ان ريكتانجل سي جوست لي دو. انت ان فيت لوفراج ساعات تحل كتاب تقراها هكا وتحل كتاب اخر تلقاها حاجه اخرى. داكور زوج صحاح. بعديك شوفوا مدام فاطمه سالوها شنو الفورماليزم اللي هي تخدم به. داكور. دونك نبداو نقرا. Le demandeur désirant obtenir une carte bleue doit en faire la demande auprès de son agence. Alors, في الفراز هذه est-ce qu'on a un flux? Qu'il y a une information échangée entre un acteur interne, un acteur externe et l'agence. Demande de carte bleue. Très bien. Donc, demande de carte bleue. Donc, le flèche منين لوين? Le demandeur de l'agence. Très bien. Donc, on a le premier flux. Donc, le premier flux, on a demande. Pour que ce soit plus lisible, dis-moi les flux, عملوا des numéros, des chiffres. وكل chiffre حط بعديك حطوا كل قدام كل numéro شنو هو اسم le flux. D'accord. Par exemple, هوني on a ces demandes de carte bleue. Ouais, la demande tout court. D'accord. Après, donc, la carte bleue n'est pas accordée si le demandeur n'est pas un client de l'agence. Donc, demandeur, بيمشي للagence وباش يعمل une demande. Et l'agence هوني شنو باش تعمل؟ Elle va vérifier est-ce que demandeur هذاك client ولا ماهوش client. كان ماهوش client شنو باش تعمل؟ Elle va refuser la demande. Donc, elle va refuser. Donc, شنو هو l'échange اللي باش يصير؟ Un refus. هكا ولا باش ترجع لها l'agence باش ترجع له un refus. Donc, عندنا un deuxième flux. D'accord. Donc, اللي هو un refus. شوية كيفاش نكتب. مانيش مستانسة بيه برشا هذايا. Donc, refus. Le deuxième flux. Donc, le flux demandeur. Donc, il se présente de l'agence, il fait une demande et l'agence, elle va vérifier donc si ce demandeur est un client ou pas de l'agence. S'il n'est pas un client, donc il va fournir un refus le demandeur, donc c'est un flux. Sinon, si c'est un client, chaque jour, l'agence transmet au centre de gestion des cartes bleues des demandes de ses clients. C'est quoi le flux, Hounaya? Est-ce qu'il y a un flux déjà? Les demandes de clients. Les demandes des clients. Donc, شكون هم شكون l'émetteur وشكون le récepteur نتاع الفلو هذايا؟ Agence, l'émetteur ou le centre. Très bien. Donc, et l'agence
تبعث le centre les demandes des clients, d'accord, pour que donc les demandes, des demandes groupées des clients, d'accord, ça c'est un autre flux. Donc l'agence va transmettre au centre de gestion des cartes bleues les demandes de ses clients, d'accord. Dès que l'agence a reçu la carte bleue en provenance du centre, donc en général 4 jours après la demande, est-ce qu'il y a un flux? On a déjà. L'agence a reçu la carte bleue. Oui, la carte. Oui. Donc, les cartes sont fournies du centre l'agence. Donc, après avoir transmis les demandes des centres, les centres ils حضروا les cartes ويرجعهم l'agence. Donc, le quatrième flux. Donc, le quatrième flux, c'est, disons, livraison des cartes. Voilà. Ça, quel le tableau? On a perdu le khadma al-kol. Orja. Bêtement, tant mieux. C'est bon, le tableau, il est affiché chez tout le monde. Donc, on a quatrième flux. C'est donc livraison. Voilà les cartes, tout simplement. Livraison des cartes. D'accord? Donc, dès que l'agence a reçu la carte bleue en provenance du centre, en général 4 jours après la demande, elle adresse au client un avis de mise à disposition et un avis de prélèvement de la cotisation annuelle. Est-ce qu'il y a des flux ou un flux ou la قديش؟ Deux flux. Deux flux. Bien. Donc, اللي هما Avis de mise à disposition, avis de cotisation. Très bien. Donc, on a deux flux. Il y a avis de mise à disposition et avis de prélèvement de l'agence vers le demandeur. Donc, l'agence peut avoir deux avis le client تاعها. Donc, on a مادام نجموش نحط واحدة أسهل. Alors, il vaut mieux كل وحدة وحدها, d'accord. أما نجم تحطهم مع بعضهم مش مشكل كي يبداو معناها فرد وقت وما باش تعطى, d'accord. تنجم تحط donc le flux تحط avis plus avis de prélèvement plus avis de mise à disposition, d'accord. Mais il vaut mieux تحطهم كل وحدة وحدها, d'accord. مادام هما في نفس الوقت ديجا ابخي 4 جور معناها باش تاخذ الريبونس من عند السنتر, وقتها باش تجاوب معناها لاجونس اسكو الدوموندور يا ربي اسكو معناتها ريفو ولا اكسبتاسيون, معناتها نجمو نكتبوا ريبونس وبرا عليهم الزوز. لا ماهيش ريفو والا اكسبتاسيون, هوني باش تبعث avis de mise à disposition ou avis de prélèvement de la cotisation annuelle. فماش لا ريفو هذاك من الاول. لا مادام اني نحكي على تجاوب الدوموندور يا ريفو يا تقول له راك تقبلت باش تاخذ الكوتيزاسيون انيويل. اي فهمتكش. دونك شنو تحب تقول؟ ما نجموش معناها مادام الدو والكات, الدو نتاع الريفو والكات نتاع ليفريسون دي كارت ان فيت يولي وحده كهو اللي هي الفلو نتاع الريبونس, معناها تاع ترانسمي الريبونس يا ريفو يا اكسبتاسيون بخلاف تعطيهم تاع الكوتيزاسيون انيويل. فهمتك. نو سي با بوسيبل على خاطر الريفو وحده هذاك كانوا كليون, كانوا ماهوش كليون باش تعطيه ريفو وتوفى الحكايه. كانوا كليون دونك شو اسمها باش تاخذ دوموند نتاعو, داكور. دونك باش تعمل له تريتمون تاع دوموند نتاعو. دونك هي باش تاخذ دوموند باش تشوفها سي بون اسكو يلي كليون
دونك كان ماهوش كليون باش ترجع له ريفو ديريكتومون كاين لو كليون باش يصير تريتمون تاع لا دوموند كيفاش يصير تريتمون دو لا دوموند باش تبعث دونك لي دوموند مع هذيك مع حيد اخرين للسونتر وتستنى السونتر حتى لين يرجع لها لي كارت وبعد اذا ما تبعث افي de mise à disposition et un avis de prélèvement de la cotisation les clients ce sont تشوف مش نقولوا تي يبيعوا هما des avis donc c'est une réponse donc je ترجع une réponse non ce sont des informations اي informations échangées mais bien les acteurs نتاعك يلزمك تحطها comme un flux d'accord c'est un échange حتى يكون ابل تليفونيك راهو معناتها يقول لك مثلا يلزموا قبل ما يعمل كل حاجه il appelle الديريكتور داكور باش ياخذ لاكور نتاعو دونك تقول انت ابل بور اكور اي سي ان فلو مش تقول لا هكا سي بون هذاك معناتها سي امبليسيتمون كلها ريبونس لي دونك في التكست سي اكري نوار سور بلون باش يعطيه avis de mise à disposition راهو فلو avis de prélèvement راهو فلو داكور Ok. D'accord, Madame Rika. لازمك تحطهم كوم دي فلو ما تقولش تلمهم الكل مع بعضهم وتقول ريبونس. Ok, ce sont des flux, ce sont des informations échangées. أي information échangée تتحط comme flux. Donc قلنا تنجم تحطوهم مع بعضهم هذوما خاطرهم الافي دو ميز ديسبوزيسيون والافي دو بريليفمون تنجم تحطوهم فرد فلو كيما قلت لكم مثلا نسميوه الفلو 5 تقولوا افي دو بريليفمون بلس افي de mise à disposition mais من المستحسن تحطوا كل واحدة وحدها داكور فما شكون كلمني اي انا حبيت نقول لك المشكله اني سافا با هكا كي نحطوا مع نفس الدوموندور كي ريسوا لو ريفو اي لا كارت معناها في نفس السيركل انا خاطر سكو جي سي معناها حطيت لي كليون دو لاجونس ولا كليون تو كور حطيته في معناها في سفير واحد وخاطر سامبلومون مادام اذا كان فما دوموندور ماهوش كليون il va être refusé donc c'est pas la peine de photo في بالي schéma donc حطيت كليون حطيت معناها لي انتراكسيون مع الكليون خاطر ماش حطيتها رفو وبعد الكارت وبيدو ماش فهمتك alors انت تحب معناها tu vas faire la distinction entre le demandeur non client et le demandeur client c'est ça hein oui بالضبط bon on ira c'est pas nécessaire c'est un demandeur هكا ولا هكا كاينو كليون باش يجي رفو كاينو ماهوش كليون باش ياخذ الحاجات الاخرين d'accord معناها تنجم bon tu هوني تنجم تحط demandeur non client وحده demandeur client وحده demandeur non client تبعث لك الفلو رفو وكاها و demandeur client va avoir les autres flux mais c'est le même acteur الكلهم ce sont des demandeurs فهمت après vérification des clients ولا ماهوش client حاجة أخرى فهمت مدام هو ينجم نفس الفلو يخرج من دو اجون اكستيريور ويمشي نفس معناتها كان عملنا كيما قالت ساره باش نعمل دوموندور نون كليون ودوموندور كليون الزوز باش يخرج معناها يعطيو الفلو ان للاجونس عادي نفس الفلو يتعمل من دو اجون justement دونك justement علاش نحطوهم مع بعضهم باش ما نعملوش الحكايه اللي انت قلتها تو باش ما نقولوش معناتها demandeur non client تخرج منه demande de carte bleue ou demandeur non ou demandeur client زادت تخرج منه demande de carte bleue ça n'a pas de sens les zouz ce sont des demandeurs de carte bleue d'accord que ça soit client ولا ماهوش client كانوا client باش يوقع التريتمون معناتها يجي الكارت بلو نتاعو كانوا ماهوش client باش يجي ان سوفل ريفو وكاها d'accord معناتها ما نجموش نلقاو نفس الفلو خارج من زوز اجون ديفيرون مش اجون نقولوا اكتور اي فوالا اكتور لي ينجم يصير في الكونتكست هذايا لا خاطر سي لا ميم شوز معناتها زايد تفرق فيهم داكور مي كي تبدا حاجه اخرى في اكزرسيس اخر ما نعرفش انا معناتها دو زاكتور يبداو ظاهرين اللي هما كل واحد على روحه يجموا يخرجوا نفس الحاجه اما مش معناها نفس الفلو لي اتونسيون كان مثلا عندك acteur X ou acteur Y وزوز باش يبعثوا demande l'acteur Z باش نعملوا deux flux différents c'est pas le même flux مش زوز باش نسميوهم un
d'accord باش تسمي واحد 1 والاخر 2 واحد demande ou un demande ou deux demandes فهمتني Ok, madame. Ce sont deux flux différents, c'est pas le même flux. D'accord? Un flux كيفاش فرق ما بين flux وflux وقت les ما بين معناتها كيبدا شكون l'émetteur شكون الريسبتور donc كيبدا مش نفس l'émetteur اما le même récepteur ce n'est pas le même flux. D'accord? OK? هو حتى ساعات le même récepteur et le même émetteur ونفس le flux باش تعاود مثلا je sais pas انا demande ولا facture معناتها هي بيدا باش تعاودها مرة أخرى ولا حاجة تنشوفوها عندي يظل l'exemple في d'autres exercices ce sont d'autres flux. D'accord? Ok. مادام كان نحطو كليون كهو ما نحطوش دوموندور معناها نحطو كان الكا نتاع لاكسبتاسيون. فهمتكش عاودني؟ معناها قلت لك الغاف كان نحط سفير فيها كليون معناها ناخذ ان كونسيديراسيون الكا داكسبتاسيون. غلط. D'accord? C'est le même acteur. C'est le demandeur. Demandeur, c'est un demandeur de carte bleue. C'est le même demandeur, que ce soit client ou la mouche client, puis il va émettre une demande. Ça, c'est le premier flux. D'accord? Après la vérification au sein de l'agence, quand nous, c'est bon client, il calme le traitement interoladi, quand nous, mouche client, il rejoint le demandeur à un refus. Donc, quand nous, client, il rejoint la carte bleue, quand nous, mouche client, il y a un refus. Tout simplement. D'accord? On ne va pas les séparer. C'est la même chose. C'est un demandeur de carte bleue. Que ce soit client ou la manche client, c'est un demandeur. D'accord? Oui, d'accord. Merci. Convaincu, Sarah? Allez, ça va. Ah, bien, très bien. Donc, le cinquième flux, c'est un avis de mise à disposition. Et le sixième flux, c'est un avis d'élèvement donc de la cotisation annuelle, etc. OK? Comme nous n'aqra. Le client vient alors retirer sa carte. C'est quoi le flux ici? Retrait de la carte. Retrait de la carte. C'est pas le flux, retrait de la carte, c'est l'action. Le flux, sinon l'échange. Il y a le حاجة اللي صارت لها échange. شنو هي الحاجة اللي تعطى؟ C'est Cotisation annuelle. Non, le client vient alors retirer sa carte. ما قلناش c'est la carte. D'accord? أي ب شكون من وين لوين الفلو هذايا؟ من l'agence للclient. Très bien, mais l'agence, le demandeur. ووني برشا واحد يقول لك non, c'est le client qui va retirer sa carte. Donc le flèche تمشي من demandeur de l'agence. D'accord, c'est lui qui va demander à tenir une carte يقول لك. D'accord? Non, c'est pas ça. Le flux هو الكارت. شنو هي l'échange اللي باش يصير؟ C'est la carte. شكون باش يعطيها؟ C'est l'agence. Donc من l'agence, le demandeur. C'est clair? Donc هوني باش تشكشك شويه. دونك وين نحطوا الفلاش نعملوا بس وين donc l'agence le demandeur c'est le septième flux يخي وينهم اللي كتبتهم هنا وين مشاو 5 و 6 normal يفسخ وحده هذا donc avis de prélèvement ces cartes. D'accord? Donc le septième flux c'est la carte. Madame, après oui عندي question concernant الفمية حاجة قبل
انت الساعه قلت لنا لي زاكتور انترن ينجموا يكونوا معناتها مش دي بيرسون فيزيك معناتها تنجم تكون باغ اكزومبل باز دوني ما عرفتش تنجم شي تكون معناتها مساج مي سي با اون باز دوني اكتور. لا مش نسال معناتها كيستيون خاطر هي فما في الفيريفيكاسيون هي ما لاجونس تمشي تفيريفي اسكو هيك البيرسون اللي بعث دوموند هو كليون ولا اي معناتها تجم هوني فما معناتها تكون معناتها وين هي مسجله لي زانفورماسيون نتاع لي كليون نتاعها في وسط البوات هي تفيريفي معناتها تجي يكونوا دو زاكتور في انترن فهمت شنو نقصد. فهمتك اش تقصد وحكينا فيه ديجا قبيليك الموضوع. الوغ باش نعاود نحكي لك سي با دو بروبليم معناها داكور باش نعاود نفسر. الوغ هوني عندنا اون اجونس دي جيستيون دو كارت بلو. On va imaginer le scénario. Un demandeur peut être de l'agence, d'accord? يجب يكون فما secrétaire ولا des agents comme في الguichet يبداو يستناو معناتها يقابلوا les demandeurs etc. Donc باش يمشي للguichet. On imagine ça, d'accord? باش يمشي l'agent de guichet وباش يعمل il va effectuer une demande, d'accord? Et la personne في وسط الguichet باش تقول له par exemple اعطيني نمرو بطاقة التعريف نتاعك pour vérifier si c'est un client ou pas. Donc بيعطيه ولا نمرو جو سي با دونك بيعطيه نمرو بطاقة التعريف نتاعو il فيريفي يلقى ماهوش كليون عنده قدامه بيسي نتاعو يفيريفي يلقى ماهوش كليون يقولوا سامحنا خويا راك ماكش كليون ما نعطيوش كارت للكليونات اللي ماهمش كليونات. كانوا كليون يقولوا سي بون هاني انريجستري دوموند نتاعك تو نبعثوا لك استنى حتى لي نبعثوا لكم لي زافي دو بريليفمون داكور. الوغ هذايا اون ايماجين نحنا c'est pas mentionné dans le texte. Si c'est mentionné dans le texte qu'il y a un guichet ou il y a des agents في الguichet qui vont recevoir les demandeurs ou qui vont vérifier في السيستم est-ce que موجود ولا لا ولا est-ce que ما فماش un système عندهم مناش عندهم un autre service هما يفيريفيو فيه est-ce que c'est un client ولا c'est pas un client. Tout ça c'est pas mentionné dans le texte. D'accord? Tant que c'est pas mentionné dans le texte ما نحطوش من ريوسنا des acteurs internes. اوكي سي كيما انا حكيت لك قبيليك وفسرت لك فما دي زاشون غيشي وهذا الكل مكتوب في التكست بار ديتاي اتسيتيرا وقتها يلزمنا بالصفه علينا بيسك سي مونسيوني دون لو تكست انا نحطو لو غيشي ولا لي زاجون دو غيشي اتسيتيرا كوم دي اكتور انترن داكور دونك سي با مونسيوني ما نحطو حتى شيء. نعرفش كي نجاوب تاع الكيستيون هذه هي الكيستيون هذه هي الكيستيون. اي ميرسي مدام de rien. Donc conclusion اي حاجه مكتوبه في التكست لازمنا نحطوها. اي حاجه ماهيش موجوده في التكست اما نجموا نتخيلوها ولا اون ليماجين اتسيتيرا ما نحطوهاش. داكور المهم نفهموا لو برانسيب. اول حاجه نطلعوا شكون هي لورغانيزاسيون شكون هي لونتربريز كونسيرني شكون السيستم. داكور كاين سي مونسيوني شكون هم لي زاكتور انترن شكونهم كي في كوا في وسط لونتربريز وقت نحطوهم لي زاكتور انترن نتاعنا. كان سي با مونسيوني راهو il s'agit de faire un modèle de contexte معناتها ان ام سي سي دو نيفو 0. داكور كان موجودين لي زاكتور معناتها رانا باش نعملو ام سي سي دو نيفو 1 نحطوه. ابري on définit les acteurs externes شكونهم لي زاكتور externes باش تعمل échange d'informations l'organisation. Après on va définir donc les différents échanges d'informations entre les différents acteurs, les HOMA et ça des flux. D'accord? Ça, c'est un modèle de contexte, MCC 0. علاش؟ على خاطر ما عندناش des acteurs internes. D'accord? C'est compris. Ben. On va s'arrêter كهو اليوم يزي دونك جوست باش هكا فهمتوا اش معناها ام سي سي عملنا ان الكارد عملوا لها شيء عاود لي الكارد دي ترويت. اي فوالا خلينا نكملوا فوالا نسيت انا. alors si au bout de 2 mois la carte n'a pas été retirée elle est détruite est-ce que هوني فما un flux est-ce que فما un échange d'informations? Non. لا non donc فماش flux ما عندنا ما نحطو. D'accord? فماش échange d'informations ما بين l'agence ou les différents acteurs الآخرين. كاين par exemple قال لك si au bout de 2 mois la carte n'a pas été retirée
donc elle est détruite et le demandeur ou les clients va être donc باش يعلموه ويبعثوا له يقولوا له راك ما جيتش هزيتها معناتها un autre avis باش تبعث وقت نحطوه le flux tant que c'est pas mentionné قال لك juste la carte a été détruite ما كها فما حتى flux حتى échange d'informations d'accord. مادام جست حاجة على قالته سارة بكري على فازة الفلو نيميرو 2 هكاي في ريفو مادام اللي باش يقرا الام سي سي نتاعي باش يفهم اللي بعد الفلاش 2 هكايا لازم يوقف. لا هي الام سي سي مش ماهيش كرونولوجي دي زانفون معناتها مش تقولش عليها بعد هذايا باش يصير هذايا وبعد الفلو هذا باش يصير الفلو نيميرو 2 وبعد الفلو معناتها سي كوم سي اون كرونولوجي des actions non ce sont juste شنو ما les informations que peut plutôt l'organisation échanger مع les autres acteurs ما يهمناش وقتاش وكيفاش وعلاش شنو ما les informations échangées d'accord مانيش باش نفهموا معناتها اسكو ذيك صار غفو بعديك هاو فما سي بون صار تريتمون لي معناتها كيما يجم فما ايشانج دانفورماسيون اللي هي غفو كيما يجم يكون فما ان اوتر ايشانج اللي هو هذا وهذا وهذا فهمتني واضح مادام عايشك. Est-ce qu'il y a d'autres questions? مادام جست حاجة les flèches numérotées de 5 à 6 مانيش قاعدين نراو في الديسكريبسيون تاعهم في الكارت الصفر. باهي ما فهمتش علاش تتحرك وحدها الوحدة ما نعرفش انتوما تمسوا فيها خاطر انا خليتكم تجموا. alors 5 هو avis de mise à disposition 6 هو avis de prélèvement و 7 هي الكارت. C'est bon? Oui, ça va. Très bien. Est-ce que vous avez d'autres questions? Non. Ben, donc كيما قلت لكم نحن هكا كنكملوا ل 11:15 دونك زايد باش الوقت اللي باش يكفينا مش كافينا باش نخدموا الدوزيام اكزرسيس دونك تحاولوا تخدموهم وحدكم ليتود دو كا الثاني والثالث وحدكم في الدار والمره الجايه ان شاء الله نصلحوهم. دونك هكا توا عندكم فكره على الام سي سي دونك كان عندكم دي كيستيون اخرين ولا حاجه اخرى دونك بروفيتي دو كور باش تزيدوا تسالوهم وتزيدوا تفهموهم اكثر وتوضحوهم. و voilà donc à la prochaine. مادام المره الجايه في نفس الوقت هذا اون في كلنا معناها توا ما نعرفش انت شنو تفهمتوا مع مدام ليليا خاطر انا ما نعرفش اسكو سي بور تو معناتها مادام نقريو ديستانس ولا احنا فاسون ديما نقريو ديستانس نتوما مي كوم جو دي واي اون بريزونسيال بي ما نعرفش معناها الجمعتين هذا كاين الجمعتين هذا ما بعديك باش توليو تقراو اون بريزونسيال بعد تنشوفوا تنتفاهموا معناها نحكي مع لي ستوديون يتفاهموا بين بعضهم ويوليو يختاروا. اوكي انا ما يقلقنيش تحبوا ان بريزونسيال نجيكم تحبوا ديستانس ما يقلقنيش داكوغ. تنزيد نشوف مع مدام ليليا كاين مدام ليليا قالت لي تحب المره الجايه نوليو هكا داكوغ كاين قالت لي ليه المره الجايه كيما العاده معناتها نرجعوا كل واحد وقته هكا انت زيد فيريفي معها هكا وانا ننسى. باهي اوكي مدام. allez نخليكم مالا bon courage pour la suite. باهي مدام au revoir. Au revoir.